خب درود میگم برای همه بیننده‌های از شبکه‌های اجتماعی دلیر مومالی. میدان مرکزی شهر دوشنبه معروف به میدان اسماعیلی سامونی. ساعت چند است ساعت شما ببینید؟ ساعت 22:46. 22:46 و اینم برای نمونه و ما در بقایچی نوبتی با اکای زاوقی بک سیدامینی هستیم. بگم که اولی دست ما دوامش اگر لرزید عذر خوب زاوقی بک اکا بگم که تو هر چیزی که دلت میخواد با سین سال دیگه همینقدر جوان نمیتونه به خدا کم که خب اولین سوال برای چی در تلویزیون دولتی دیگر کار نمیکنی؟ خوب برای که بعضی ها نخواستن. خوب در تلویزیون دولتی بعضی ها بسیار محدود کردند کار کردن ما رو. مثلا خوب نخواستن ما رو با همون روزی آوردن که خدمت عریضه بنویسیم از کار بریم. بعضی ها یعنی دقیق میتونیم بفهمیم که کیان رئیس کمیته دیرکتری پیشینه تلویزیون تاجیکستان. بعد وقتی که من بعد گذشتن مثلا 2 سال با دیرکتری سابق که صحبت کردم گفت که خودی رئیس کمیته میخواست که من نمیدونم که این تو کجا این گپ راست است، چون که من پیش رئیس کمیته برای که این مشکل ها بالا اومد هیچ وقت نرفته بودم، صحبت هم نکردم. رئیس کمیته سینه شاهیان. رئیس کمیته شاهیان بله. این عجیب است که بعداً چند وقت اخیر خود در شبکه‌های اجتماعی زیاد دعوا کردی که میخواید دوباره به جای کار تامین شوی و آرزوی مادرت است. اینو چه عکس العمل دادن این دعواها؟ خوب از ماه ینور سر کردم چند تلویزیون و این عریضه که اخیران با کمیته تلویزیون و رادیو نوشتم. عریضه اخیران نه، یعنی جوابی که اخیران گرفتم. 2 بار عریضه نوشتم، 1 بار گم شد، بعدی خوب 46 روز با فکرم گم شد، گفتن گم شده است. و بار دوم بعدی 20 چندم روز خوب جواب دادن که در کمیته راستی من تلویزیون تاجیکستان میخواستم کار کنم برای که در اونجا کار کردگی دارم. گفتن که در تلویزیون تاجیکستان واحد کاری وجود ندارد. که مثلا در تلویزیون تاجیکستان خب واحد کاری موجود شود ما حتما عریضه شما رو دویم بار بررسی. بعضی برنامه‌ها تا این شب روزا می‌بینیم که در شبکه‌های اجتماعی بازنشر می‌کنی در مورد گروه‌های افراطگرایی است و گفتی که این برنامه‌ها در تلویزیون نمی‌رفت. با چی دلیل اون برنامه‌ها در تلویزیون نمی‌رفت؟ راستی دلیلش نمیدونم. اون سال 2016-2020 استراتژی مقاومت بر ضد تروریسم و افراطگرایی یک استراتژی از جانب پرزیدنت جمهوری اسلامی امضا شده بود و اکثر این برنامه‌ها در دایره هم استراتژی ساخته شده بودند. ولی متأسفانه روبریت اون وقت دلیلش نمیدونم راستی. یعنی پیش از اون تو اونی که مثلا شاهیان رئیس بود ما در موضوع افراطگرایی زیاد می‌کردیم و به مشکلی حتی تاریخ چندین تلویزیون های قریب تاریخ همه تلویزیون های دولتی فیلم میرفت. این عجیب است که در موضوع افراطگرایی و خودت همون شب روز زیاد تهدید میشدی از جانب تاجیک بچه‌هایی که در کشورهای داغ بودن و تا کجا احساس ترس داشتی وقتی که بعضا این صداها رو رسانه اگر جدی بگم احساس خواطری ترس داشتی؟ بله. خب همه ما معلوم است که انسان هستیم. خب وقتی انسانی داره ترس حتما که میشود. وقتی میگوید که ما جای کار تو رو میدونیم، ما مثلا وقتی تو از کار خانت میره شب ما گردن تو رو از طرف پشت میزنیم میگفتن. واسه بعضی وقتی که من از کار دیر میبرم خوب وقتی در کوچه میرفتم گوه اگر یکم کم کم چی میگن که ششمه هم میشیدم که شاید از پشت یکم خنجر میزنن. چون که اون زمان بعدم وقتی که من با مقامات مراجعت نکردم و اینا رسانه‌ها مثلا چوب کردن که من تهدید شدم، بعد مقامات اومدن که تو باید مدام مراجعت میکردی. من گفتم که من از اینها برای اون نمیترسیدم که فکر میکردم اینا خیلی دور هستن اول و اگر اینا واقعا مسلمان هستن باید یک مسلمان دیگر را قتل نکنن. یعنی ما باور داشتیم اینا دعوا دارن که مسلمانن، اگر واقعا مسلمان نشدن اونا باید مرا قتل نمیکردن. و دویم چیز من میگفتم اینا دور است. وقتی که مقامات گفتن باید مراجعت میکردی چون در داخل هم اینا خوب جانبداری خیلی زیاد داشتن. بله. خاصه که این شب و روز 2014 2015 ما بخش از بچه‌ها که گوگو ما احساس کردم که بعد 5 دقیقه صحبت دست من در کرد و اگر میباد خموروش ولی کوشش میکنم که نما همیشه چلو شد. خب این موضوع که در تلویزیون‌های دولتی هیچ وقت با ریش و شیم جنس اجازه کار نیست. ولی من گاه از ویدیو و عکس ها میبینم که زاوقی بیگ در همون دوره‌ای که در تلویزیون دولتی هم کار میکرد با ریش و با شیم جنس در تلویزیون بود. یعنی چگونه راه میافتید خدا؟ زنده باشین برادرو. راستی این قدر ریش نداشتم. خوب کم ریشی دویده داشتم ولی با خوب جنس گاهی میشد که مثلا من حتی استنداپ میکردم در تلویزیون تاجیکستان و خوب اون وقت رئیس ما
Асадулло Раҳмонов, Асадулло Қиматович буданд, ки масалан он журналистонеро ки воқеан кор мекарданд, эҳтиром мекарданд ва ин хел чизҳоро камтар масалан аҳамият медоданд. Ин масалан ҷинс агар бигирем. баҳси ҳамин ғиш барои чи ин қадр муҳим аст ки дар телевизионҳо ва умуман дар корхонаҳои давлатии мо яъне бояд як нафар бориши тоза бошад. Инам дар ҳоле ки ҷаҳони Аврупо бо ҳамин гуна ришҳои заминаашон дунёро назора мекунанд, контрол мекунанд. Яъне раиси бонканд, ҳатто президентанд бориш. Хуб ман фикр мекунам ки мо аз ҳамон дидгоҳи чӣ мегӯянд, як дидгоҳи шӯравият набуронем. бибинед дар шӯравӣ ҳар касе ки масалан интеллигент аст ҳатман ришаш гирифтагӣ аст ва галстук дорад. Ин як чӣ мегӯянд, як портрети шӯравӣ аст. Вале мо аз ҳамун шояд набаромадем. Яъне бояд ҳатман як одаме ки масалан интеллигент хеча мегӯяд бояд ин ришаш гирифтагӣ боша. Намедонам агар галстук дошта боша хуб агар интизорро надошта гапш таъсирам намекунад. Таъсир надорад. Шояд ҳамин чорчӯба ҳамон набурмад. имшаб рӯз мебинем ки бисёре аз нафарое ки роҳбар мешаванд дар идорау корхонаҳои давлатӣ насли даврони истиқлол ба вой расидагианд. Пас чаро инҳо намехоҳанд қолабшиканӣ кунанд? чунки ҳоли бисёр нашуданд мутаассифона. бибинед шумо мегӯед ки хеле ҷавонҳо роҳбар шуданд. ман намедонам ки шумо кадом ҷавонҳоро дар назар доред ки роҳбар шуданд дар кадом ниҳо. хоб бахусус дар ҳамин самти вао дар телевизионҳо аксари ҷавонҳое ки роҳбар шуданд зери 40 солаанд. гап дар масалан ин роҳбарони вао нест, гап дар раисони аст, раиси кумитаи телевизион ва радио. ино зердасти масалан кумита ҳастанд. шояд агар ин директоро раиси кумита шояд намедонам агар мешуданд як ҷавони масалан зери 35 сола раиси кумитаи телевизион мешуд, шояд дар ин масъала метавонистем баҳс кунем ки хуб ин ҷавонам хуб дар ҳамун чӣ мегӯем, дар ҳамун чӣ шӯравӣ мондааст. масалан дидгоҳи шӯравӣ аст. вале чун як ҷавон айни ҳол ҷавонҳо директор шуданд масалан дар телевизионҳо, вале раис нашуданд. чун ин директорон масалан зердасти раиси кумита аст. ин суол баром аҷиб аст ки чаро то ҳол барои худат иҷозатномаи кор дар радиои озодӣ наметиҳанд? аккредитатсияни иҷозатнома барои радиои озодӣ наметиҳанд? хуб ман рости соли 2000 ина диди ки мардум мешиносад аллакай эҳтиром мекунад ва баъд даст мебардорад. не ино барои ту даст барои чӣ иҷоза наметиҳанд? хуб ман рости худам соли 2016 шояд буд мехостам радиои озодӣ рафтам ва кор кардам. хуб суҳбат кардем бо роҳбарияти озодӣ ва баъдан барои мо аккредитатсия дода нашуд ва аз мо як хоҳиш карда шуд ки мо хуб он хоҳиша рад кардем. барои ҳамин ба мо аккредитатсия дода нашуд. ин баъди инҳо баъди ин масалан баъд аз 2016 то имрӯз ман ҳеҷ бор масалан барои кор ба радиои озодӣ дигар муроҷиат накардам. намедонам айни ҳол агар муроҷиат кунам шояд аккредитатсия медиҳанд. бисёр мехоҳӣ ки дар озодӣ кор кунӣ? намехоҳам. намехоҳӣ? барои чӣ? маоши хуб дорад нисбат ба дигар ваои кишвар? бибин як мешава ки бигардем бо не рӯшанӣ мехоҳӣ? не бия ҳам тараф рӯшанӣ хуб аст. торик аст. байн кардам. байн кад. хуб ин як дигар 46 соня мо бояд интизор чӣ? хулоса дигар намехоҳӣ унҷа кор кунӣ? як чӣ шуд масалан мана хонаводам манам як модарҷон дорам. хоб мо ҳам телефонро баъдам бикушам баъдан ҳам видеоро мебинам бачаҳо мегӯянд ки чаро камерата зиёд мераси замин мезанад бар худ. намехоҳад масалан намехост ки ман ҳамин телевизиони давлатиам масалан баъди кор кардан дар симаи мустақил баъди кор кардан дар радиои имрӯз ба ҳамин тавсеяи хонавода омадам, яъне ба расонаи давлатӣ ба тавсеяи инҳо омадам. чун дар соли дар баъди оне ки масалан аз имрӯз нюс рафтам, аз рӯзномаи имрӯз нюс бисёр даъват мешудам ба мақомот ва бас кардем масалан кор. бибинед барои чӣ ба мақомот зиёд даъват мешудед? чӣ буд масъала? чӣ даъват мекардед? дар фейсбук бисёр гапҳои сахт меаст. аҷиб ин ки фейсбук гапҳои сахти аз ҳад масалан баъзе гапҳои масалан ки ман дар соли 2011-12 менависам худам мехонам воқеан мегӯям ки сахт наишуд. барои масалан яъне сахт чаро мо нагӯем, чаро мо интиқод накунем? не сахт як чиз аст масалан намедонам ман хуб аз соли ман гоҳ-гоҳ хуб наврои хита мебинам ва чанд борам дар суҳбатҳо гуфтам ки далери як рӯз монда мешавад масалан аз ин корҳо ва хуб баҳс мекунад. барое ки бибин мо барои мардум масалан мегӯем ҳама чиза мегӯем масалан нарх қимат мешавад пеш мо мегӯем намедонам дар ҳамаи баҳс мо хомӯш намеистем вале тамоми ҳамин мушкилиҳо аз пишти ҳамин забон мо болои мо меояд ки ҳеҷ ка парво надорад.
هیچ که پروا نداره. یعنی همین مشکلی که میگی چی مشکلی هست که بالای سر خودت اومده است که گیلا داری کنی مردم تنها گذاشتن؟ ببین همین که ما رو همین روزا کار نمیگیرن در هیچ رسانه، این مشکلی هست. همین مشکلی ها نه، این مشکلی هایی که مثلا ما را نمیدونم، ببین از ما نمیدونم میخوان کی بسازن. کی نمیسازد؟ مردم یا بچهای مقامات؟ نه فکر میکنم اینا اونهای نمیدونم، اینا اونهایی که کی میسازد ما را، اگر ما که بودیم که ما را کی میبره و مثلا در یک نهاد سیاه میکنه که حتما ما را به جزاش نمیمونه. خب متاسفانه نمیدونم که بعضیا سو بی وجدان هستن که برای یک کرسیچه اومدن هر کس بفروشن. هرچند ما را خوب خریدن نمیشود ولی خیلی ارزان میفروشن. مادر این نمیدوند که مثلا نسبت به وعای مستقل در وعای دولتی متاسفانه معاش کمتر است، ولی مادر میخواد که تو اونجا باشه با معاش کم هم باشه. ببین من برای اونه که مثلا خوب معاش دولتی کم است پیش مغازه کردم، مثلا پیش از اونه که من در رسانه دولتی کار میکردم پیش مغازه کردم که خوب حداقل زندگی من مثلا از مغازه. ببین ژورنالیستیک از نگاه من نمیدونم، ژورنالیستیک تلویزیون از نگاه من رنگ یک چی میگه رنگ یک نارکومانی است. مثلا تو میتونی نمیدونم اگر من میلیاردرم باشم شاید من باز میخوام در تلویزیون باشم، نمیدونم این یعنی چه خوبی است. خوبی من در تلویزیون دولتی همین شب و روز مثلا جای کسی را نمیخواستم بند کنم، من میخواستم مرا حداقل غیر اشتد بگیرن کار. من روزی هم روزی هستم که مثلا مرا غیر اشتد کار بگیرن. حالی بگو چی برنامه چی ایده ها داری که میخوای خود در تلویزیون دولتی کار؟ خوب پر ایده است. من در دور خوب رئیس پیشینه نمیدونم بعد از او رسیدیانه حتی 4 برنامه رو من با دلیر سپاریده هستم. دلیر ابراهیموف که اون وقت خوب معاون دیرکتور بودن، نمیدونم اون برنامه رو 4 برنامه رو من داخل دلیر سپاریده هستم. دلیر در آمریکا رفت؟ دلیری که در آمریکا است. بله. جمع حدود یک 11 خوب برنامه و لایحه و همین چیزا مثلا سپرده دادن که متاسفانه یگم تاش نگذشت. 3 برنامه‌ای که از تلویزیون‌های تاجیکستان تماشا می‌کنید در جمع تلویزیون‌ها یگم تا برای چی؟ هم کسبا هستن، برادرها هستن اونجا کار میکنن. نه اما آنتن تلویزیونم نمیدونم چی بالاش زد که دیگه نمیگیره تلویزیون تاجیکستان. از تلویزیون خوری چی کدوم تماشا میکنی زیاد؟ باور که در تلویزیون فقط میشینم خاطر بوداکم مفیل تماشا میکنم. اگر تلویزیون تماشا کنم خدا را شکر 4 فرزند دارم، اگر تلویزیون تماشا میکنم مفیل تماشا میکنم. بعدی اون من بیشتر نمیدونم، من فقط دیگه خبر فیسبوک، خبر فیسبوک، یوتیوب، فیسبوک. اینکه گفتی بعضا مثلا دعوت ها و پرسش ها میشه، کجا کی دعوت میکرد و چی پرسش؟ میرم یکم کرسی داشته صحبت خب راه بگردم چی؟ نه راه گشتم میرم من میخوام مگر بخوام. خب دست نه ما بیا نباشم بیا تو بچه‌ها بخشش کمونه. بیا اینا کو خیریت باشه جونت خلاصی داد. چون واقعا به قایچی کس با همین خاطر نخواستم قایچی شود. 2 قسم میشد. خب برای چی تو دست در کردن؟ یعنی کجا دعوت میشی و چی میپرسن؟ همون جایی که مثلا همه روزنامه‌نگار دعوت میشه. چی سوالا میکنن زیاد از خدا؟ نه من هیچ بار مثلا این خیلی دعوتی چی میگه نشدم، مثلا دعوتی که تهدید کرده باشم مرا این خیلی دعوت نشدم. مثلا خوب بعضی چیزایی هست که من بیشتر از پشت چی دعوت شدم، مثلا از پشت شاید چیزایی که دینی نمیشدم. مناسبت کتی چه خیلی بود وقتی که میرفتی دعوت میکردم بچه‌ش خیلی مناسبت میکرد. خب جورای موزی aynı ol جورای. یعنی برای من چه جالب است که بسیارا من راستش میگم اگر من مثلا خوب اگر 2-3 ماه دعوت نمیکردم بله خیلی چی میشدم، یعنی خمار بگیرید رنگی که چی شده بودم میگفتم که خوب اپراتور خوب شد دیگه. بله نه من خیلی نگاه نکنم، اگر نگاه کنم خوب میگم. دیگه من نگاه نکنم پیش صحبت کرد تماشا بینو کرد. دعوت شدن مثلا نمیدونم هیچ چی ندارم. مثلا چی میگن یک وقتی که میخوای مثلا یک گپ بگوی تو باید پیشکی میدونی که همین مثلا وقتی یک پست در فیسبوک بسیار مشکلم از پشت فیسبوک بود. من مثلا هیچ مقاماتی از پشت شاید یگان برنامه تلویزیونی دعوت نشده باشم. من هر بار اگر دعوت شدم از پشت نمیشه فیسبوک. خلاصا مناسبت چه خیلی میشد؟ بار دغل گفتار کردن؟ نه ولی چرا نسبت منم که هر باره که دعوت کردن همین خیلی مناسبت خیلی خوب بود، ولی عجیب است که چرا ما دائم از داخل موضوع شکنجه میشنویم. این برام عجیب است. خب ما نمیدونم ما با او حد شاید گناه نکردیم که شکنجه بشه. خدا کنه که با او حد نرسیدیم. بله. خب موضوع دیگر که این شب روز در شبکه‌های اجتماعی وقتی که منم بسیار می‌نویسم و بسیار این شب روز فعال شدم،
бисёриҳо аз берун ҳам аз дохил ҳам гумон мекунанд ки мо бачаҳои кадом мақомоте ҳастем. Фикр мекунанд дар институт шумо ин гумонҳо ҳаст ва менависанд барои шумо? хуб ман фикр мекунам ки то ман баъд фаҳмидам масалан то рӯзе ки ман дар телевизиони Тоҷикистон кор мекардам ва мехостам аз телевизион радио озодӣ кор биравам, вақте ки мара хуб аккредитатсия надод мақомот, розӣ нашудан, яъне барои додани аккредитатсия. хуб хелеҳо мара масалан фарзанди хелеҳо мегуфтанд ки масалан завқубек, баъд фаҳмидам ки дар назари хелеҳо масалан ман яке намедонам гӯё ки ман корманди кадом мақомот будам, дар ҳоле ки ман ҳеҷ чизи масалан сахте намегуфтам ки якун хуб ин қадар масалан сахти масалан танқиди сахт карда бошам ё ки ба он ҳад масалан чӣ бошам ки масалан одамо нисбати ман ҳатто ҳамин рӯзноманигорони худамон баъд фаҳмидам ки баъзеҳо мегуфтанд ҳастанд ки хуб завқубек одами мақомот аст. Мутаассифам аз он, мутаассифона ки дар мо дидгоҳмон ҳам хеле чизе аст, дидгоҳи ҳамаи мо ки агар як ҷавон намедонам як рӯзноманигор як намедонам блогер мутаассифона хеле кам мегӯянд, вале агар баргоша тоза кунед тоза нест дигариш намекунед. хоб ба ами камтарак агар аз як камбудӣ мегӯянд бибинем ҳатман мегӯянд хати кадом мақомот ҳамкорӣ дорад. боварӣ чаро аз мардум гум шудааст ки дигар эътимод ба журналист надоранд? Не, медонӣ ман бисёр вақт мегӯям ки мо хидмон нагуфтем. Масалан бубин хелеҳо намегӯянд. Ин мисли медонӣ чи аст? Масалан хелеҳо мегӯянд ки ин суд масалан ин ҳамаш дурӯғ аст, фаҳмидӣ? А вақте ки мегӯӣ ки боре муроҷиат кардӣ, на муроҷиат накардааст. Мутаассифона. хуб муроҷиат намекунанд мардуми мо. ё ки суҳбат биё дасту дар кар ҷавалиш кунед. хулоса мардум муроҷиат намекунад, вале мегӯянд ки намешавад. Масалан ҳамин масъалаи судӣ, баҳсҳои судӣ. хуб мисол аксаран дига эс дар қонун нест, фалон нест мегӯянд. вақте мепурсӣ ки хуб муроҷиат кардӣ ягон бор, не муроҷиат накардам. чӣ муроҷиат накардӣ? чун бовар надорам. хуб биёед аввал муроҷиат кардан ёд бигиред. яъне аз зинаи поёнӣ сар кунем. масалан шумо аз як намедонам аз як мақомот шиканҷа дидед, аввал ба худи ҳам мақомот муроҷиат кунед, баъд болотар масалан, баъд намедонам прокуратура ва суд дастгоҳ. фаҳмидам. анака ин чиз баром ҷолиб аст ки мехоҳӣ ки бо риш шиноснома дошта бошӣ? рости ман риша аз бекорӣ мондам. не мехоҳӣ дошта бошӣ ё не инсофан? масалан ҳар кас ҳар хеле ки мехоҳад масалан бояд шиноснома дошта бошад. хоб бошад риш ба фикр мезева моро не? не хулоса мехоҳӣ дошта бошӣ. ҷое муроҷиат кардӣ ки бо риш барои шиноснома? не. ин ҷолиб нест дигаи мавзӯъ баро. не. хоб дар мавзӯи интихобот ки номзадита ба депутатӣ монда будӣ, барои чӣ нагузаштӣ? барои чӣ то ахир талош накардӣ? хуб ҳатто диктант супоридӣ ба фикрам баҳои панҷам гирифтӣ? бале дар имтиҳони забони тоҷикӣ ки дар ан бинои ки айни ҳол мо читагам ана бинои мақомоти бинои парлумон давлати шаҳри душанбе наша. инҷо ана инҷа гузашт. замин маркази тадқиқоти стратегӣ баҳои 5 гирифтам аз фани забони тоҷикӣ имтиҳон месупоридем. хуб дар онҷа вақте ки мо як қисми овозҳоро аз мардуми Файзобод ҷамъ кардем, хато кардем ки аз мардуми Файзобод ҷамъ кардем. ман фикр кардам ки хуб агар ман ҳамаи овозҳоро аз як ноҳия ҷамъ кунам пага барои ман мушкилӣ мешавад, вале қонунгузорӣ ин хел набудааст. ман метонистам ҳатто ҳамин 500 овоз аз ҳамин авлоди худам ки ҳаққи овозтиӣ доранд дар интихоб масалан аз 18 сола болоанд ман ҳақ доштам ҷамъ кунам, вале ман банди қонуна мутаассифона намедонистам. мо гуфтем ки шояд пага мушкилӣ нашавад, як қисми овозҳоро мо аз Файзобод ҷамъ кардем ва он ҳамин мардуме ки масалан аз Файзобод 14 нафар вақте маро раиси ҳавза файрод кард, гуфт ки 14 нафар аз ҳамон овозҳои додагишон даст кашиданд. оно гуфтанд ки худшон дахора набудастанд, баъзеша духтарашон имзо кардааст, баъзеш гуфтанд ки он нафари намояндаи ман ки масалан имзо гирифтааст онҳоро фиреб додааст ки ман корманди ҷамоат ҳастаму хайр баъд гуфтанд ки даъво кунам ва хуб дар суд даъво кунам. мутаассифона нафаре ки барои ман дар оҷа имзо ҷамъ карда буд Далел Шарипов буд ва он шаб рӯзе ки масалан номзадии ман ба қайд гирифта нашуд, Далел Шарипов дар боздошт буд ки дигар. хуб соли оянда 5 сол паси баъдӣ мехоҳӣ дар интихоботи парлумонӣ бо номзадият мехоҳӣ? мехоҳам, не иштирок мекунам. иншоалло агар зинда бошам дар интихоботи парлумонии соли 2025 агар зинда бошем, ҳеҷ гап хабар нашавад, масалан ҳеҷ мушкилӣ нашавад, дар ин Тоҷикистон бошем, иншоалло иштирок мекунем ва ин камбудиҳое ки хуб дар соли 2010 дар соли 2020 аз ҷониби худи ман баъзе камбудиҳо сар зад. ман чун қонунша бояд хубтар мехондам, мун шартоша бояд хубтар мехондам.
خب من یک حواسم اومده بود وقتی که ذوقبک 2 سال پیش نامزدیشم مونده بود و من امیدوارم که تا 3 سال بعد با اون شرط و شرایط و قانونگذاری منم آشنا میشم و در پی ذوقبک برای ذوقبک در منطقه حصار در زادگاه هم راست میشم. این وعده است. این بهترین. ببین همون شب روز چند جوان گفتن که نمیشود، چند جوانی که مثلا دوستان ما هستن از ناحیه‌ها، ما گفتم بیا برادران گرامی نمیشود کنار بگذاریم، بیا یک بار کوشش کنیم. بله. نمیشود از ما چیزی نمیرود. اونایی که ما مثلا در همین داخل هستیم نمیدونم میخواهیم برای این ملت خدمت کنیم. ما واقعا میخوایم برای این ملت خدمت کنیم. اگر ما میخواهیم، من میخواهم که پولدار باشم، من 10 کار دیگر میام. عین حال من مثلا چند نوار موندم ببینید من با اونای همسینف خطی این برادر که از پشت ما گاه میگردم و بود خاطر نشه این برادر دوستی ذوقبک است. بله این همسینف من است. یا برو توصیه ببیناش من. نه خواسته. خب به خاطر که کادر نبینه که بچهای امنیت از پشت میگن این برادر ما این ساردین در فیسبوک بسیار فعال است. بله. خب ساردین است. ساردین روی فاس این همسینف من است. مثل برادر ما در گذر در یک محله از خوردی در یک خانه کلان شدیم بگم. خب در خوردی چند بار جرقاته خلاص چیکار میکنین اینجا؟ خب این الکتریکی چی است؟ کرانهای باربرداری که در همیشه خانه میسوزن. من مثلا ما با ساردین عین حال یاردمچی ساردین هستم. من خدا را شکر مثلا مرا خداوند چندین خوب این دستو برای قلم و برای کامپیوتر است فقط. ولی من دستم توزیع کردم یعنی پری مسئله بود نه. من چی در 6 مسئله توی کران شده گیوزی. خب من پاسوبنیک میگم یاردمچی ساردین هستم. مثلا اگر من خط ساردین خوب من ممکن در 4 روز یک ماهی کار تلویزیون کار میکنم در 4 روز. آشکار بگم چند سوم است. خوب روزش مثلا من 200 تومان میگیرم روزش 350 تومان روزی 150 تومان هر خیلی کار شود اگر مثلا هرچند که کاری خوب شد مثلا سومی خوبتر در مسئله بحثی همین مغازه‌داری که به صورت دعوا میکنن که یعنی اما یک گپ بگم که مثلا برای چی میگم خوب اینه که ما میخوایم در تلویزیون یا نمیدونم در جای دیگر کار کنیم این فقط به خاطر خدمت کردن به این ملت است. اما میخوام اگر که من پولدار باشم من 10 ها راه دیگر پولداری رو میبینم. من مثلا میرم اینو سیو خشلاق میارم ماشین داره میرم ماشین 500 کیلو بار میاره یا سومون دابلوش میمونه دادن اینجا میفروشم میشه پول. اما میتونم کارهای دیگر بکنم که پولدار شم. ولی من این خوب من بهوده مثلا 5 سال ژورنالیست که بعد این 11 سال تجربه کاری هم تلویزیون هم مطبوعات برای اونا میکنم. وقتی من میبینم که مثلا بعضی تلویزیون‌ها چیزی ندارن مثلا بعضی خوب روزایی میشود که مثلا اون برنامه‌هایی که در کار است نیست ما میگیم که ما جای کسی را بند کردن در هیچ تلویزیون دولتی نمیخوام. ما رو خوب راهبریت بگیرن خوب با کار غیر اشتاتی میگیم مثلا با کار قبول کنن برای اجازت بدن در این شب و روزها همون چیزی را بگیم که مثلا همون ایده های را مثلا برنامه کنیم که نمیدونم بگذار خوب پیشگیری از افرادگرایی باشه هر چیزی. حالا ببین اگر که در همین شب و روز که در موضوع افرادگرایی زیاد برنامه می‌کردی همین شب و روز در تلویزیون میشه آماده بودی که از واقعه‌هایی که در خاروق می‌گذرد برنامه تهیه کنی؟ خب تلویزیون یک چیزی است که مثلا چیزی که راهبریتش می‌خواهد برنامه کردن بشه. پس برای چی در تلویزیون می‌خوای کار کردن که یعنی آزاد نیستی؟ خب تا اون موضوعی که مثلا موضوعی که صرف سیاسی هستن مثلا موضوعی که خوب تابو هستن محدود هستن خیلی از موضوعهای دیگری با مشکل‌های ما داریم. حالا نمی‌فهمم اینا رو میگم. من برای چی ببین اینا رو میگم ولی همین موضوع خوب چرا رسانه‌ای نمیشه؟ موضوع ببین در تلویزیون وقتی که ما بعضی برنامه‌ها می‌کردیم مثلا بعضی کمبغلان وقتی که خب حکومت مراجعت میکند نمیدونم وزارت مراجعت میکنه چند جا مراجعت میکنه کارش نشه اخیرا نهادش اخیرا درگاش میمونه تلویزیون یعنی با رئیس خوب پیشینه مکتوب میکردن با کمیته تلویزیون ما میرفتیم شما باور کنید من گپ چندین بار گفتم ما مثلا با یک برنامه مشکلی چندین نفر ما با یک برنامه کردیم مثلا در شهر وحدت 2 دهه را صاحب آب کردیم. این بحثش الهیده. خوب اینا میخوام که چرا خاروق امروز رسانه‌ای نمیشه در تلویزیون دولت؟ چرا همیشه ما این سرها را پنهان نگاه می‌داریم و حتی واروخ هم تا وقتی که وزیر امنیت ما با وزیر امنیت قرقیزستان به هم ننشستن از طرف تلویزیون هیچ گزارشی نشد فقط یک متن داده میشد. چرا این خبرهای بسیار مهم که در رسانه همه مردم با خبر است تلویزیون خاموش است؟ شاید نه فکر میکنن که مردم خوب خیلی کم رسانه رو میخونن و
خب این فکر من اصلا نمیدونم اینا چی فکر دارن، چون هر کس هر فکر دارد. بله. چون فکر میکنم که اینا فکر میکنن که مردم از این حادثه ها آگاه نیستند و خوب نیست بار دیگر اونها رو آگاه کردن، مثلا آگاه کنن که در خاروق یک چنین مناقشه است و یعنی مردم شاید فکر میکنن که مردم بی‌ضابطه میشوند. به نظر تو خوب است که به نظر تو خوب است که مورد رسانه‌ای کنه میونه؟ نه به نظر من بگذار گفته شود حرف طرفا گرفته شود، طرف مردم اصل مسئله گفته شود. اگر واقعا تمام همین مشکلی از پشت یک یاردمچی پروکورور است، بگذار اول همون یاردمچی پروکورور خوب اینترویو کرد. بله. مثلا تا کجا این کار شد؟ این اون دختر حتی اینترویو هر چند که مثلا پنهان هر چیزی که پنهان میموند حتما گرد اطراف اون گپ‌های دروغ مثلا از اون 10% اگر باشد با 100% و بر رسانه ها پخش میشد. ببینید حتی دیروز یک نفر نوشت که در شهر دوشنبه، دیروز من در فیسبوک در کجای دیدم که در شهر دوشنبه جوانان منطقه گفت که بدخشان از جانب مقامات بازداشت شدند. در فیسبوک شما شاید آگاه دیدید، در فیسبوک نوشته شده. ببینید خبر معلوم است که دروغ است. مثلا ما دوستانی داریم که در اینجا مثلا بدخشان، یعنی وقتی که گفتن نمیشود، یعنی وقتی که هر چیز پنهان میموند، حتما در گیر اون چند حادثه دیگری خوب منفیه جان میتونن چند حادثه دیگر گیر اون بسازن. داوطلب در مورد اون گروهایی که ما با هم صحبتون در این موضوع بحث میکنم، پشتی عکس گرگ و شغال و نمیدونم شیر و درخت و ماشین و نامهای ساسانی و سامانی و نمیدونم پارس و کیمچی همیشه با تحقیر و تهدید میگذارن و عنوان در دست همونو از خائن و اغواگر. با همونو چی میگویی؟ در این مسئله من اگر ننوشته باشم 5-6 بار در فیسبوک، مثلا در مثلا که من خائن هستم نوشتم، من 10 بار نوشتم که این ملت خائنش از حد گذشت. من 1000 بار گفتم که بیا برای مثلا تنقیدی، من وقتی که رئیس ولایت سوق مثلا نزد دکترها رفت و دکترها دستاش پیش بر موندن نکس دیده بودن، همه وقتی که من میرم در فیسبوک نوشتم که دکتران محترم ما قهرمانان همین شب و روز باید رئیس ولایت در پیش شما دستش پیش بر موندن، چون شما واقعا با جانتون بازی دارید. برای همین نوشته بعضی ما رو خواهی گفتن، نه برای همین یک مثلا این من نه کسی را تحقیر کردم، نه نمیدونم کسی را حقارت کردم که حتی به خاطر همین ما را خواهی گفتن. من یک مثلا تو چند سال پیش مرا خوب بعضی‌ها مادر خورد میکردن در صحیفه همین شخصی. اولا بسیار سخت میرسید. خب همه ما انسان هستیم، همه ما مادر رو دوست می‌داریم، با اون فکر می‌کنیم من مادرم از هم بیشتر دوست می‌دارم. وقتی مادر یک انسان حقارت میکنه، من نمیگم بچه خوب، من مادرش حقارت میکنم، من بچه خوب نیستم، مثلا من ژورنالیستم که خب این من نمیگم که من یک همین انسان همین فرهنگی هستم که حقارت نمیدونم. شاید من با حقارتایی میدونم که خود داداجو نتولو نمیدونم، کلاسیکی حقارتای کلاسیکی. و بعدا پس تصمیم گرفتم که مثلا با اینا سر کار نگیرم، چون شاید اینا از پشتم نان میخوان نمیدونم. ببینی وقتی که به خاطری مثلا یک گفتنی همین قگب تر خائن میگن، تر حقارت میکنن، خب باید وقت با اونها صرف نشه. همین تاثیر نمیگذارد روی کریرت تو، نامی تو؟ ببینید شما مثلا شما یک آدمی که عکس خودش نیست، نام خودش نیست، وقتی می نویسد اون نوشته را چگونه قبول میکنید؟ فکر نمیکنید که بچهای مقاماتن یا که از کدام گروه‌های هستن؟ هر کسی که باشد برای من تو نام و فامیل ندارد، یک چیز نقلت کنم، یک نفر میگه که خب وقتی که نام ندارد این به همین مثلا نزدیک است. یک نفر میگه که دو برادر نماز نمیخوندن، میگه دو برادر نماز نمیخوندن. خب از بعد یک روز بین هر دوش بحث میشد، مثلا دلیر زوقی بیگ هر دیمون نماز نمیخونه. خب بین هر دیمون بحث میشود، من میگم که دلیر چی معنی دارد، تو میگی که مثلا زوقی بیگ چی معنی دارد. هر دیمون از یک ملا سوال میکنیم که این نامی ما همین چی معنی دارد. میگه که شما نماز میخونید، ما میگیم که نه. میگن نامی هر دی شما تو روزی که نماز نمیخونه بی نماز. همین تو روزی که ما تو نماز میخونیم اون بی نماز است. اینا بی نام هستن، آخه اینا تو روزی که چهره خودش نیست، نام خودش نیست، گپش هم قدر نداره، احترام هم ندارم گپش گپی من پف است. همین قسمت یکمی صحبت اینجا تمام میشد، ولی به قایچی به این معنی است که یعنی دست من بسیار خنک بود، من 1-2 دقیقه دستم گرم میکنم و قسمت دیوم میبینم. ساردیم بخواب کامera.